ونڄ، ہک سونے دا تھال چا آ، ہک رحمت والا کندورا چا آ، اے سارا ثواب کٹھا کر تے سونے دے تھال اچ رکھ، اتوں رحمت والا کندورا ݙے۔ قبرستان اچ ونڄ پیا، میں اللہ دا حکم ہئی، اے سارا ثواب کٹھا کر تے اوں بندے دی قبر تے ونڄ کھڑ جیندی خاطر تحفہ بھیڄے۔ حدیث دا ضامن، موبائل ریکارڈ کر، دل اچ ڳالھ ہے۔ جبریل آہدے جیڑھے مرݨ والی قبر تے ونڄ کھڑدا نا، اللہ سئیاں اے ثواب سارا چئی کھڑاں، دیگیں دا، تقریر دا، نعت خوانی دا، سبحان اللہ دا، کراں کیݙے؟ فرمایا جیڑھے بندے دی قبر تے ڳیا کھڑیں نا، میں اللہ تیکوں سکھیندا پیاں، ایں کر جو مرݨ والے کوں آواز ݙے۔ کریما کیڑھے رنگ اچ؟ فرمایا مرݨ والے کوں آکھ، هذه هدية إلى أهلها۔ مرݨ والا خوش نصیب ہئیں جو تیݙا جیڑھا ٹبر پچھوں چھوڑ تے آئیں، او چنڳے لوگ ہن، ثواب بھیڄے نے تے میں جبریل چا تے آیا کھڑاں۔ سبحان اللہ۔ میݙا کریما ہݨ کیا کرݨے؟ فرمایا ثواب تاں پڄ ڳیا۔ تے جیڑھے فرشتے ہن نا مونڈھے دے اتے، ساری زندگی نے نامہ اعمال لکھدے رہ ڳئے، او فرشتے آ ڳئے۔ آہدن کریما ساݙی ڈیوٹی ہݨ مک ڳئی ہے، کیونکہ اساں تاں ایں بندے دے مونڈھے تے ٻیٹھے رہ ڳیوں، نیکیاں پاپ جو ہن لکھدے رہ ڳیوں۔ ہݨ میݙو ݙے، ڳالھ بڑی لذت آلی آ ڳئی ہے۔ کریما ہݨ ساکوں چھٹی، ساݙی ڈیوٹی تاں مک ڳئی جو بندہ تاں قبر اچ ونڄ ستے۔ اللہ فرمائے جے میں کنوں پچھدے وے تہاݙی ڈیوٹی اڄݨ شروع ہݨ پئی تھیندی ہے۔ سبحان اللہ۔ کریما او کیویں؟ فرمایا کہیں پاسے نہیں ونڄݨا۔ فرشتے آہدن اللہ سئیاں ساݙا تاں ارادہ ہا جو آسمان تے آؤں، کہیں چنڈ اچ ٻہہ تے تیݙی حمد کروں۔ اللہ فرمیندے سمائی مملوءة بالملائکة، آسمان تے تہاݙی جاہ کائنی، میݙے فرشتے تسبیح پڑھدے ٻیٹھے۔ کریما کہیں زمین دی چنڈ اچ ٻہہ ونڄو۔ اللہ فرمیندے ارضی مملوءة من خلقی، میݙے سجدے ݙیوݨ والے ڈھیر ہن، او وی تھیندا پئے۔ اللہ سئیاں ونڄوں کیݙے؟ فرمایا ایویں کرو، میں اللہ دا حکم ہے، ولکن قوما علی قبر عبدی، جیڑھے بندے نال زندگی نبھائی ہے وے، اوندی قبر تے کھڑ تے میں اللہ دی حمد کھڑے پڑھو، میں اللہ رحمت وسائی رکھساں۔ آیا۔ کیا بات ہے، کیا بات۔ اللہ اکبر۔ چس آئی ہے بھلا؟ جنہاں دا دل ٹھردا پئے ذرا ہتھ چا تے آکھو سبحان اللہ۔ اچھا، اسد اللہ صاحب، انشاءاللہ میں جملہ جیڑھا پڑھدا پیاں، کئی ݙینہہ مہارا یاد، توجہ میݙے ول کر۔ نصیحت دا جملہ، حدیث نبی سئیں دی پیاری۔ حمص دا بادشاہ فوت تھی ڳئے تے بندے ہن مدینے پاک دے اندر، فاروق اعظم سئیں کنے 10، 12 وݙیرے۔ آپ توجہ ݙتی، ابا خیر ہے، کیویں ہے وے؟ عرض کریندن، آقا ساݙے ملک دا بادشاہ مر ڳئے، اساں صلاح کیتی ہے جو فاروق اعظم جوان چنڳا ہے، کوئی چنڳا بادشاہ ڳول ݙیسے۔ ہوں واسطے تہاݙے کنے کوئی ہے چنڳا؟ آپ کھل تے فرمایا، ابا ول ونڄو، اٹھویں ݙیہاڑ وا ہے جو چنڳے بندے اوکھے ملدن۔ بھلا اٹھویں ݙیہاڑ؟ حضور ساݙے کنے ہک رات نہیں گزردی تے اٹھویں ݙیہاڑ ہݨ جے کوئی۔ بھلا دربار ہئی نا فاروق اعظم دی، 400، 500 بندہ ٻیٹھا تے بندہ ہک ٻیٹھا چنڈ دے وچ۔ پراݨا پٹکا ہا، قمیض کوں لڳیاں ہویاں ہن ٹاکیاں، تے پیریں دے وچ ہئی پراݨی جتی۔ آپ نے اشارہ کیتے نے، او جیڑھا جتی والی جاہ تے جوان ٻیٹھے نا، اینکوں گھن ونڄو، تہاݙے ملک حمص دا بادشاہ ایہو ہے۔ ہائے ہائے۔ گھن ونڄو اینکوں۔ بندے ونڄ تے بغلے چا سٹے نے۔ سئیں خیر ہے؟ فاروق اعظم دا حکم ہے، تساں حمص دے بادشاہ ہو۔ ڄلو تہاکوں گھن ڄلوں۔ آپ فرمائے، میکوں فاروق اعظم کنے تاں گھن ڄلو۔ اونکوں پکڑیئن بغلے کنوں، آ تے قدمیں ڈھے پئے۔ حضور میکوں بادشاہ جو بݨائے وے، میکوں نہ فیصلے کرݨ ݙا آندے، نہ لکھ پڑھ کر سڳدا، نہ دستخط کر سڳدا، نہ کوئی پنچایتاں مکا سڳدا۔ میکوں بادشاہ تاں بݨائے وے، کوئی پڑھیا لکھیا ڳولو ہا چلاک جیڑھا بادشاہ بݨے۔ آپ کھل تے فرمایا، ابا گھبرا نہ، میݙی کنڈ تے محمد دا ہتھ ہے تے تیݙی کنڈ تے فاروق اعظم دا ہتھ ہے۔ دل ٹھردا پئے یا کائنا؟ ڳالھ مک ڳئی، بڑی لذت دی ڳالھ آ ڳئی۔ او بادشاہ بݨا تے گھن ڳئے۔ مکمل ہک سال سعید بن عامر شاہی تاج پا تخت تے ٻیٹھا رہ ڳئے۔ سال دے بعد عید تے جو چھٹی تے آئے نا، حمص دے لوک ٻئی ݙیہاڑ آ ڳئے۔ حضور، جیڑھا بادشاہ ݙتے وے ساکوں پسند کائنی، کوئی ٻیا چنڳا ہے؟ آپ فرمائے، فاروق اعظم دا ݙتا ہویا ٻئے چنڳے ڳولیسو ودے، پر سعید بن عامر جیہاں نہ ملسے۔ حضور، ایندے وچ تاں چار عیب ہن جیڑھے ساݙے کنے برداشت نہیں تھیندے۔ آپ فرمائے، ݙسو تاں سہی۔ آہدن، سوہݨا، ہک عیب ایندے وچ اے ہے جو مغرب دے بعد جو مسیت وچ وڑدے، سویرے تہجد نماز پڑھ تے ولا ٻاہر نکلدے۔